خوگو مومنان مسلمانان اللہ جل جلالہ سرد ما بخوگی مان خوشحالک مختصر آیات مبارک چھما ورستو اللہ جل جلالہ فرمائی تا سمایا دوئی عبادت سرا زما عبادت کوئی زما ذکر کوئی لقد اللہ جل جلالہ ذکر دے لوئی سج دے ولذکر اللہ اکبر دا اللہ تعالیٰ ذکر ڈیر لوئی دے دا ہر یو سیز اندازش چلے لیکن دا اللہ جل جلالہ دا ذکر اندازہ نش چلے دا مز دا پارا اندازہ را پینز وقت بکے کہ نفلی و سرکول شی روجی اندازہ را یومی اش روجی در بانے فرض دی کہ نفلی و سرنی سلشی حج پہ عمر کی یو ذل فرض دے کہ نفلی کول شی دغه سے ہر چیز دپارہ اندازہ نا لیکن دا ذکر دا اللہ دپارہ اندازہ نشترے فذکر اللہ کثیرن اللہ تعالیٰ ڈیر ڈیر یاد ہوئی تو اللہ جل جلالہ فرمائے تاسو ما ڈیر یاد ہوئی زب تاسو یادو زب تاسو یادوں پنعمتن سرا پنعمتن سر بتاسو یادوں تاسو لب چکم دے دنیا کے انعامات درکو آخرت کے باجرون درکم کم خلق چی اللہ تعالیٰ یادئی تا سنن سبا دا غی پخپل سر گمانے ہو گوری نا غی سحال دے چی کم خلق غافل دی اگئی گوری دنیا پر سورا منڈی ہوئی دنیا اعلان دکلا دا اللہ دا ذکر مثال دا اللہ دا دین مثال دا اللہ دا رضا مثال دا دنور دے نا آخرت مثال دا دنور دے کم سڑے چی نور پر سمنڈ ہوئی او د دنیا مثال د سوری دی چکم سڑے نور پسی منڈی وئی سورے پخپل اور پسی منڈی وئی منگ نن سوری پسی منڈی وئی چمنگ تبرا دنیا سنگ حاصل شی دنیا بسنگ چکم دی منگ تا ملاو شی او د اللہ ذکر نکو اللہ یاد نکو اللہ چمنگ بانے کم عبادت فرض کر دیا گی منگ خیال نساتو منگ دا اللہ کار نکو اللہ زمنگ کار نکو دی وجی نا دا اللہ تعالیٰ ذکر پسو قسم باندھے لوئی ذکر دا اللہ تعالیٰ دار چی منگا و تاسو دا کلمین رستو پنز وقت مسکو حی علی الصلاۃ حی علی الفلاح آواز شی زائد مانز تراشی زائد اخلاصی تراشی چی مومن مسلمان می او دے دا اللہ پرواس آتی دے ہر تشاتے کی مسترب تا متوجی شی دے مجھ سے کم دے اہم گنی زکا حضور پاک فرمائی دا ہر چیز دے پار یو علامہ بھی او علامہ دے ایمان سے شے دے دا مجھ دے مجھ چی او بندہ پینز وقت مجھ کئی دا اللہ تعالیٰ ذکر کئی پوچھے چی دے مومن مسلمان دے او کدے دے مجھ خیال نہ ساتی ودا خو یو اہم رکن دے پہ اسلام کی رسول پاک فرمائی لے کسنگ چی بدن کی سر اہم دے سر ضروری دے دک شان پا دے بد اسلام کی دین کی چکم دے دا مجھ ضروری دے دا اللہ تعالیٰ ذکر چکم دے چی سوک کئی اللہ تعالیٰ با اگا ہیچ کر چکم دے اگا نخپا کئی او نبی رسوا کئی نبی ذریعہ کئی تا سو گو رسوسو پیر دا بیان کی دا خبر چی دا کم قوم اللہ تعالیٰ قبح بیان کر دا او دا غی دا را غردی دو اگر سبب بیان کر دے سوئی سفر مائی فخلف من بعدهم خلف اضاعوا الصلاه اللہ وی دا غی من داس خلیفگان جوڑ کلو چی موز بے جایا کو موز کی خشوع حضور نو موز کی توجہ نو دا موز خود اللہ تعالی عبادت تے داس عظیم عبادت تے اللہ سر معراج دے اللہ سر ملاقات تے اللہ وی تاسو ما یاد کئی اذکرکم زب تاسو یاد کو دا اللہ تعالیٰ یاد الدادی چ انسان تا اللہ تعالیٰ قسمہ قسم نعمتن ورکئی ادا سے نعمتن ورکئی چکہ یو یو نعمت بندہ اشماری وان تعدو نعمت اللہ لا تحصوها کہ تاسو دا اللہ نعمتن اشماری اشمار بے نکلے اور دا نعمت پتہ الگ لگی چ نعمت دا بندہ زائلش دسترگو نعمت کل پتہ لگی
چی پستر گو مانی تکلیف راشی سرگی لندی شی سرگی معذور شی بیا سڑی تے پتہ ہولی جو او ہو دا سمرنو نعمت اللہ مالا رکڑو دو گوگونی نعمت پتہ را لگی چی گوگ کی فرق راشی گوگ پون شی بیا پا ڈاکٹران سڑے گردی دا غصی ہر اندام تاو گورا دا اللہ تعالی نعمتو ندی دا مال دا اللہ تعالی نعمت تے دا اولاد دا اللہ تعالی نعمت تے دا سمر اللہ تعالی منگا و تاثر ظاہری باطنی سن را کردہ ٹول دا اللہ تعالی نعمتو ندی دا دی با تپوس کی گی قیامت کی شکریہ دا کردے وکنہ کہ شکریہ دا کردی بھی خخلاص کہ شکریہ نہیں بھی دا کردی نبیاری رگران خبر دا ذکر اللہ فرمائے وَشْكُرُونِ وَلَا تَكْفُرُونَ زما شکریہ ادا کوئی زما شکر گزاری کوئی او اللہ تعالیٰ فرمائی وقلیل من عبادی الشکور دیر کم خلق تے چیز اللہ تعالیٰ شکر باسی دیر کم خلق چیز اللہ تعالیٰ پنعمتون مانے چکم دے اللہ شکر ادا کئی پر شکر مانے اللہ تعالیٰ دیر خوشحالی گی پر شکر مانے اللہ تعالیٰ دیر سور کئی دا اللہ تعالیٰ قانون سدے لئن شکرتم لازیدنکم کہ تاسو اللہ تعالیٰ شکریہ ادا کوئی اللہ بنی نعمتوں نورم در کئی زیادتی کئی بدلا حضور پاک پہ خدمت کے فقیر پیش ایمال سراک نبی علیہ الصلوۃ والسلام سردا سنو یو کجورے ورک آ کجورے گزار کر جرا حضور کو چاہتا غصے نے کو لینے بدرد بھی بل فقیر راغ فقیر چرا گئے اگلے کجور ورک اگا ڈیر شکر گزار فقیر آ کجور رواغست کل ایک رسنی بولے تمر تم میر رسول اللہ ماتر حضور پاک دا لاسو مار نے کجورا ملا اوشو اوزان سروئی نہ بزان سر ساتم برکت پارا خرم بے نا حضور پاک ہوتا آواز کو اور نبی علیہ السلام خفلے ماری بیوی تاوی ورش ماری لان کی زیادت کی چکم دے سالویخ درہما صدقی پرتی دی شکر گزار پکل دے ورکا چی سوک شکر ادا کئی اللہ تعالیٰ پا شکر با ادا کول سر نعمتو نا سیوا کئی منگل اللہ نعمتو دلا کردی دی تا پوس ران سوکے لکا غنم شوی دی کنا جوار شی سے گنڈائی منڈائی شوی دی بس کار خراب ہو نا وے الحمدللہ صحت تسنگ رے کہ معمولی سے تبر آگلی یا ٹوکھے نے بس بے گاہ خدا سے ہو او دا سے تکلیف ہو ارے کہ ٹول ارے شٹی کے نہ کہ اوساد پہ بیمار سے خیر نہ کہنا ایمان چکم دے بادشاہ سے رحمۃ اللہ علیہ فرمائے غٹی غٹی وزر دو جی ایسے خوب دیر شاخور دی ایمان یو دا صبر یو دا شکر دا اللہ پہ نعمتوں میں شکر یستل دا دی ایمان غٹ شاہ غٹ وزر او پہ مصیبتوں میں صبر کول ہر مصیبت چی انسان ترسی گی انا للہ و انا الیہ راجعون انا للہ و انا الیہ منگا ہم دا اللہ تعالیٰ یو منگا اللہ تکتن کیو غم در باندر آگے لار مرشو مور ملشو خور ملشو سا تکلیف رسیدو بس انا للہ و انا الیہ راجعون دا دیو بھی اللہ تعالیٰ پدیبان عمل بدل ورکی پدیبان اجر ورکی او چی دتا راحت ملاو شو و الحمدللہ شکر الحمدللہ یا اللہ دا سات رکھنا تا ما سر احسان و کزما سے کمال نشتر دا دے وجہ نا اللہ جل جلالہ دا جنو چالا ورکی چچا کے طلب وی چچا کے دا ہدایت طلب وی دا شکر طلب وی دا عبادت طلب وی چھے کم انسان کی طلب بھی دے خیر او دے دے اللہ نغوان خام خواہ اللہ والا ورکے من کے طلب نیشتا دے من کے دے ذکر طلب نیشتا دے دے شکر طلب نیشتا دے دے عبادت طلب نیشتا دے اللہ فرمائی ہدل للمتقین دا قرآن مجید دا ہدایت تر متقیانو دے پارا متقی خوصی متقی دے نسلہ ہوتا ہدایت نا جلالین شریف ہوئی چی کم انسان دے ہدایت طلبگار وی دا قرآن مجید دے چار پار ہدایت تے چی اگر دے ہدایت طلبگار چی ما تر ہدایت بلاو شی
نوچے وہ ایمان تر ہدایت ملاوشی نو بس قرآن مجید دغل پار ہدایت تے بالفرض یو سڑے تگے دے نوچے تگے دے نزد ہم اوبا ملاوشی دے گوری چکم دے کہ ماں تا اوبا ملاوی گا دے شیری تا گوری دے کوئی تا گوری دے کولر تا گوری دے دکے طلب دے دو اوبو نوچے طلب دو اوبو دے نزد بخواہ مخواہ اوبا ملاوی گی یو طلب دے ایو اسے محبت تے چھچا کی طلب بھی اگر اللہ تعالیٰ ہدایت نصیب کی او چھے او سری تگے نہیں ابو تے ضرورت نشتے ناغل دے خلیب اور ابو مخا گنا ہو اس ماں ضرورت نشتے اگر تا خمکی تا کدورم پروتے طلب پکی نشتے رو ابو سنگا مخیر تا اوبرا چھے مخیر تا چکم دے کوئے دے چینے دے وطا خوڑ دے سیلاب دے لیکن طلب پکی نشتے ابو بس انگا راشی چھے دکی کلا طلب پیدا شی اللہ وقت دا شیئے ملاو کی یہ واسے محبت تے آرزو کول دی لکا بالفرض یہ سڑے وی یہ رکا مامان دے اللہ تعالیٰ حجو کنے سنگا بخی دا اس محبت تے محبت اشترے چھے اللہ دے مالا دا حج توفیق را کہ مالا دے اللہ حج دبوزی دے لیکن پا دے محبت پانے دے حج دنشت لے دے با حج نکل جی دے با پاسپورٹ جوڑ کی دے پاسپورٹ نمخ کی بزان سر پیسی جمع کی بیا با ایجن صاحب را سر خبرو کچھ بائی زا عمری لا حج دروانم ما تاوی زولا گوا دے تاوی طلب نوچے دے طلب کئی دے با حج دلار شی دے با عمرو کی دے با بیت اللہ ہوئی دی دے با رسول اللہ روزوی دی ولی دے کی طلب دے خوچے طلب پدے کی پیدا شو خام خابدل اللہ تعالیٰ غصیز والذین جاہدو فینا لنہدینہم سبلنا اللہ فرمائے ہاں کہ خلق چیز من دلار دے پار کوشش کی چھے ما ترے ہدایت ملاوش ما ترے قرآن ملاوش ما ترے صحیح لار ملاوش نو دے با طلب کی دے با غزائی پسی گردی تو ایسے ذاکر جوڑے گم ذاکرین مجلس کے بکینے دیلہ با وخور کے دا غی جلسو تا بزی دا غی پرگرامون تا بزی دا غی صحبت کی بکینے دا غی خبر تا با وقت دی عملی کے بین ذاکر بنروشی ذکر دیر خشیر ہے دیر خشیر ہے دیر خوان کئی لیکن طلب نیشتے تو ذاکر نہیں جوڑے گی یہ سڑے ہوئی ڈاکٹر دیر خشیر ڈاکٹر دیر خشیر ہے اور ڈاکٹری میں ڈیر خواہ دوام تیرے خلق کو بھی علاج کھولیں اور تو ادھر ازان سر ڈاکٹری ڈاکٹری دے بھی ڈاکٹر چی دے بھی میڈیکل کالج چی جی دے بھی تجربے کئی دے بھی چکم نے کس مقصد پریکٹیکل بھی کئی لاغی نفس پر ڈاکٹر جوڑی گی دے وجہ نا اللہ جل جلالہ فرمائے چکم خلق زمان دلار بار کوشش کئی او طلب کئی دے انسان تب اللہ تعالیٰ خام خاک پلا مدعا ور کئی اللہ تعالیٰ دے منگا تاسو کی طلب پیدا کی اس سڑے ہوئی جو قرآن سر میڈے رمین دا قرآن یادوں نو ٹھیک تا محبت بخبر زیبان دے رہے لیکن دے او مدرسی تا دے او استاز تا او قرآن تا کینی نا دے قرآن چکم دے محنت تا کہ دے حافظ قاری شی قطعا نکی یو سڑے ہوئی عالم کی گم دے دے عالمان و مجلس کی نکی دے دے طالب کی گی نا نو دے بسنگ عالم شی دے وجہ طلب چکم دے حرکت ضرور دے دا ہر چیز پارا حرکت پکے اللہ ببرکت راضی کچری برک حرکت نکے تش پہ آرزوگانو باندی دا سے شین حاصلی گی اللہ تعالیٰ دی منگا تا سکی حرکت پیدا چی حرکت من کی پیدا شی انشاءاللہ اللہ ببرکت راکے او کہ حرکت نوی تش پہ زلو کی آرزو بھی نیاز ساتا دا شین ملاوی دا سیز منگا محال دا چی ملاو شی دے وجہ اللہ جل جل فذکرونی زما ذکر کوئی ما یادوئی اس تا اللہ تعالیٰ ذکر سدے دا اللہ سمرا احکام چی دی کاغا مز دے کاغا رو جدا کاغا نور اسکار دی کنور عبادات دی دا غیب تنیت کے اگیل با وخور کے ذاکر بدن جوڑ شی او چکل ذاکر دے انسان نجوڑ شی دے دا اللہ تعالیٰ ذکر کئی اللہ وی دا مندما زان سر دی زی زان سر یادوں دا مندما خلق و مسکیہ دی زی دا غیر بہتر
مخلوق چی پریشی اگئی بس کے دے آدم یو بندمات یو لیش تیز دیکی گی زبت یو گز دیز دیکی گم یو بندمات گز دیز دیشی زبت کلاج دیز دیکی گم یو بندمات قدم رائے زبت منڈو بانی زم اللہ چاہتا منڈو بانی نزی خمتب دے لگ حرکت کے اللہ والا دیر زیاد برکت ورکے اللہ جل جلالہو دے زمانگا استاسو دخو مجلسون سارا دخو خلق سارا محبت و بینہ پیدا کی انشاءاللہ چے رابطہ وی محبت وی او حرکت وی نو صحبت صالح ترا صالح کنا صحبت تالح کنا ترا تالح کنا چے دخو خلق سارا کینے پاسی آغا سے بدل جوڑی گا کہ خو خلق سارا کینے کہ خرابو سارا کینے دے وجنا دا دینی اجتماعات چکی گی ریون کی کال پا کال ماندی پا مدرسو کی کال پا کال ماندی او نور چکم دے زائے پا دائے ماندی مجلسوں کی گی دا دیر پار جس منگا ساسو اصلاح ہوشی پا دی مجلس را اصلاح دے انسان کی گی پا دی مجلس را دے انسان چکم دے خوی بدلی گی ماحول بدلی گی یو انسان اگر بالکل بگلاو شوی خراب شوی بھی لیکن دے دا سے مجلس تلار شی سادی سے وہی یک زمانہ صحبت با اولیاء بہتر سال عبادت بے ریا یو سات اگر خلق سرکینی ذل دنیا بدل شی بیا طول عمر سڑے بیا دے انسان اگر خوی بدل شی اگر زندگی بدل شی اللہ والا خلق سرکینی دا سے خلق چی اگر صرف اور صرف شپا اور از دا اللہ ذکر منگاتا سو سرکینو دنیا بدل شی اس حدیث سے فرمائی یک زبانہ صحبت با اشقیا وہی دو اولیاء سر چکم دے داڑوں بنے شیر چی دے یو سات ناس سر سر کار عبادت بیریان بہتر دا او یک زبانہ صحبت با اشقیا خراب خلق سر یو سات ناس تا دا دا سر کار گناہوں بہتر دا اولیاء پڑھبانے گزار کئی اللہ تعالیٰ دی زمانگا استاس خوب منجی سنکی نصیبو گردے چاہے کہ شامل شو نو اجتماعات را روان دی اغیر پار انشاءاللہ مشوری شروع دی تیتوار پر بانی یو مشورہ دری بجی انشاءاللہ کربوا کے کربوا شریف کی یو اجتماع را کال پا کال مانی کی طول ملک خلق و ترازی بلکہ بار ملک ہم خلق و ترازی لوی لوی علماء کرام لوی لوی اولیاء کرام تا سے خلق با بکیوی چی حیران بشی دا غی پا یو کتو بانی انسان بالکل اگر نظر بد دی گی دنیا بد دی گی چل اللہ توفیق ور کروی 15 16 17 18 قدی بانی میں انشاءاللہ اجتماع بھی او امدغ اجتماع بھی کسنگ تا سو وقت وقت پانی خبری کی گی دا سی اجتماع جی غی کے نسیاسی خبری بکشتے نبکی دا اختلافی خبرشتے دا اللہ و دا اللہ دا خلی پیغمبر خبری کی گی دا خیرت خبری بکی گی سنگ چی ریون اجتماع بھی نور خبری بکی نہیں بھی صرف دیر پا چی خلق اللہ سر جوڑا ہوشی تصوف مقصد سرے چی تسکیہ نفس زمانگا ہوشی زمانگ نفس صفا شی سوترا شی دویم چی منگا دین طول زدکو یو شبانا طول دین چی منگ پاگی بانزان پوئے کو خلقو تا بیان کو او درین اجتماعیت چی مسلمان طول اتفاق اتحاد چی کم نراشی امت یو موٹے شی کافر تا چی کم دے یو شی پخپلہ کی چکم دے اتفاق اتحاد شروع کی او کافر دے پار چکم دے زان تیار کی مخالب تو زان تیار کی دک کا مقصد دے انشاءاللہ اللہ تعالیٰ من اللہ تعالیٰ توفیق را کی فخون مجلسنو کم از کم دتا دغرے الحمدللہ جمعی پر شفاون مجلس ذکر کی گی جمعی پر رد من نرس سکی گی روزانہ سار چکم دے سار موس پس مختصر ذکر وی مازیگر موس پس مختصر ذکر وی فدی اذکار کی ناصل الحمدللہ جمعاتونو کی مکار من شروع کر دے دا من طرف پل علماء دا مشایخ خدا جی دا شیخ خور کے من تا اتمینان دے الحمدللہ عرض شیخ صاحب رحمت اللہ علیہ فرمائے شاہ منصور شیخ صاحب خد چلا خلق زمان دے اتمینان نہ خبر نہ دے کینے من سر با حسد شروع کی نو من گوائی من تا اتمینان دے من گوائی چی طول خلق تا اتمینان راشی اتمینان پس راضی واللہ کپا مال راضی کپا اولاد راضی کپا جاہ و جلال راضی پس راضی دا اللہ پا ذکر باندے راضی دا اللہ پا یاد باندے راضی نو من با کوشش دا کہو چی خو مجی سنو تا لارم شو خو مجی سنو کی چی کم نے وخم ورکو او چی کم دا کہ ذکر مجی سوی کم دا کہ چی کم تعلیم مجی سوی چی اگر کزان شامل کو انشاءاللہ حضور فرمائی دا چی کم دے دی مثال دا سرے
سڑے چی او باغ تا تر چمن او تاسو کې اوسړي کې خوب کې اوسړي کې سړي د سمت دب ذکر پکې وکي اللہ پاک یاد کی، اللہ تعالیٰ مل توفیق را کی، اللہ دم ٹول خاتمہ فی ایمان کی، اور داخل زمانے فتنوں اللہ تعالیٰ منگا تاسو بچ کی، وہ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ سنت کوئی بندہ